زس شاہزادہ نی مجھے زما پنوم دی خلق راٹول شی او دا پاٹھے پنوم دی بے جرگی کئی اوہو دا شریف خلقو دا شریف کورنو ام دغ تری کئی ٹول جن کے پس بارا راؤنڈ کی یا برتھ ڈے وی یا سب فنکشنی سن سب پروگرام جو کی بیا پاگی کی جن کے خوگی کی او بے دخل کو رنگورن کی مور دا بستا سو خپلی خبری بھی بستا سکارو چتا سزال دا کی زان سر یوزے کے نولم خط مات دو وایا چپ دے کی بدا خبر سدا او کمال مورے سما دا طریقے ندی خوخی خدارا تو وایا سو جنے منے دے پک خوخم شو کنا اے مورے مارو چاہتا کتلی ولی تو آلتا لکھ دڑا دو گندے کی پپڑو سر گناس ویسا نا مورے سترگے میں کولاو وے مجھے پسترو کے لئے بل چاہتا سویر جوڑ بھی کنا نا غطا بیا بل سوک نخ کاری سوک داغا اس دن تا پوس کو جواب راکا آغا دا شاہین انٹیلون پری دا آغا پری کنا چی شاہین دا بل نگو کتے با دائی خبر رکھے گا نا تا خمات زمان دا حاغ قطر نا خوب تعبیر کاری کمچے مالی درے ہو تا صبح اسے خطرناک ہو بونے بینے سو دا جن تصویر خیم مرا بس مور اسو خوشا رہ شکنا آغا پردے لرو خمات انکارو کو کنا انکار وزه په واده کوم د خپل پلاټ مرزي باندې ته پلار مطلب دې چې سجاد